گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ خىتايدىكى كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقلىرى ھەققىدە تەييارلىغان بىر دوكلاتى ئوتتۇرىغا چىقتى. تاشقى ئىشلار مىنىستىرلىكى تەرىپىدىن 2019-يىلى 22-دېكابىر تەييارلانغان دوكلاتتا، خۇسۇسەن، خىتاينىڭ مۇسۇلمانلارغا قاراتقان قاتتىق قول سىياسەتلىرى تەكىتلەنگەن. دوكلاتتا 2016-يىلنىڭ ئاخىرىدىن بۇيان شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا قارىتىلغان باستۇرۇش تەدبىرلىرى، نازارەت قىلىش ۋە كەمسىتىشنىڭ ئەندىشە پەيدا قىلىدىغان بىر شەكىلدە كۈچەيگەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. بىر گېرمانىيە تېلېۋىزىيە قانىلىدا ئاشكارىلانغان بىر دوكلاتقا ئاساسلانغاندا، ئۇيغۇرلار ۋە باشقا مۇسۇلمانلارنىڭ كىشىلىك ھوقۇق ئەھۋالى يېقىنقى يىللاردا روشەن ناچارلاشقان. شەرقىي تۈركىستانلىق داڭلىق بىر ئۇيغۇر ناخشىچىنىڭ مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىقى ئوتتۇرىغا چىقتى. چەت ئەلدىكى تۇغقانلىرى تەمىنلىگەن ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، خىتاينىڭ 2017-يىلى ئەۋجىگە چىققان خالىغانچە تۇتقۇن قىلىش ھەرىكىتىدە تۇتقۇن قىلىنىپ، جازا لاگېرىغا قامالغان. 2 يىلدىن كېيىن بولسا، مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان، يېقىنقى يىللاردا خىتاي تەرىپىدىن قاماق جازاسى بېرىلگەنلىكى، ھەتتا ئۆلۈپ كەتكەنلىكى ئوتتۇرىغا چىققان داڭلىق ناخشىچى ئابدۇرېھىم ھېيت، داڭلىق ئېتيۇد ئارتىسى ئادىل مىجىت ۋە ناخشىچى سەنەۋەر تۇرسۇن قاتارلىقلار يېقىندا تۈرمىدىن چىقىرىلىپ، خىتاينىڭ تەشۋىقات خىزمىتىگە سېلىنماقتا. گېرمانىيەدىكى ساخاۋەتچى ئاتا-ئانىلار ۋە شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ بىرلىكتە ئۇيۇشتۇرۇشى بىلەن 2020-يىلى 2-فېۋرالدا بىلېفېلد شەھىرىدە خەير بازىرى نامىدا شەرقىي تۈركىستانلىق يېتىم بالىلار ئۈچۈن ئىئانە توپلاش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. پائالىيەتتە ئاتا-ئانىلار ۋەكىللىرى سۆز قىلىپ، ھەر ۋاقىت شەرقىي تۈركىستاننىڭ ۋە يېتىملارنىڭ يېنىدا بولىدىغانلىقىنى تەكىتلىدى. پائالىيەتكە تەكلىپ بىلەن قاتناشقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئۇيغۇرلارنىڭ تارىختا مىسلى كۆرۈلمىگەن بىر زۇلۇم ۋە ئىرقىي قىرغىنچىلىققا دۇچ كەلگەنلىكىنى تەكىتلىدى ۋە تۈرك خەلقىنىڭ ئۇيغۇرلارنى قوللىشىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈردى. پائالىيەتكە ھەر ساھەدىن كەلگەن مىڭدەك كىشى قاتناشتى. ئۇلار پائالىيەتتىن مەمنۇن بولغانلىقىنى، بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتىگە تېخىمۇ يېقىندىن دىققەت قىلىدىغانلىقىنى بىلدۈرۈشتى. بۇ پائالىيەتنىڭ ئىنتايىن ئەھمىيەتلىك ۋە تەسىرلىك بولغانلىقى ھەققىدە توختالغان شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى بۇ خىل پائالىيەتلەرنىڭ بۇنىڭدىن كېيىن تېخىمۇ كەڭ كۆلەملىك شەكىلدە ئۆتكۈزۈلىدىغانلىقىنى بىلدۈردى ۋە ئەجىر سىڭدۈرگەن ھەممەيلەنگە رەھمەت ئېيتتى. خىتاينىڭ ۋۇخەن شەھىرىدە بايقالغان تاجسىمان ۋىرۇس تېز سۈرئەتتە دۇنياغا تارقىلىپ، ۋەھىمە پەيدا قىلماقتا. خىتاي ئېلان قىلغان مەلۇماتلارغا ئاساسلانغاندا، 3-فېۋرالغىچە ۋىرۇستىن يۇقۇملىنىپ ئۆلگەنلەر سانى 362گە يەتتى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى بولسا ئامېرىكىنى ۋەھىمە پەيدا قىلىش بىلەن ئەيىبلىدى. ئامېرىكا ھۆكۈمىتى يېڭى بەلگىلىمە چىقىرىپ، 14 كۈن ئىچىدە خىتايغا بارغان چەت ئەللىكلەرنىڭ ئامېرىكىغا كىرگۈزۈلمەيدىغانلىقىنى ئېلان قىلغاندىن كېيىن، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى خۇا چۈنيىننىڭ 3-فېۋرال ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا بىر قىسىم دۆلەتلەرنىڭ، بولۇپمۇ ئامېرىكىنىڭ خىتايدىكى يۇقۇملىنىش ئەھۋالىغا قارىتا ھەددىدىن زىيادە ئىنكاس قايتۇرۇپ، ھەددىدىن ئارتۇق تەدبىرلەرنى قوللانغانلىقىنى ئېيتتى. ئۇ مۇنداق دېدى: ئامېرىكا ھۆكۈمىتى ھازىرغىچە تېخى خىتاي تەرەپكە ھېچقانداق ئەمەلىي ياردەم قىلمىدى. لېكىن تۇنجى بولۇپ ۋۇخەندىن كونسۇلخانا خادىملىرىنى چېكىندۈرۈپ چىقتى. تۇنجى بولۇپ دىپلوماتىيە خادىملىرىنىڭ بىر قىسمىنى چېكىندۈرۈشنى ئوتتۇرىغا قويدى. تۇنجى بولۇپ خىتاي پۇقرالىرىنىڭ چېگرىدىن كىرىشىگە قارىتا چەكلەش تەدبىرلىرى قوللاندى. ئۈزلۈكسىز ۋەھىمە پەيدا قىلدى ۋە تارقاتتى. يامان بىر باشلامچى بولدى. ئۇ ئامېرىكىنىڭ تەدبىرلىرىنىڭ دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ قارارىغىمۇ زىت ئىكەنلىكىنى تەكىتلىدى. ئوتتۇرا ئاسىيا ۋە ئامېرىكىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىرى قاتناشقان بەش قوشۇلغان بىر تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنى ئۆزبېكىستان پايتەختى تاشكەنتتە ئۆتكۈزۈلدى. يىغىنغا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئو، قازاقىستان تاشقى ئىشلار مىنىستىرى تىلېۋبەردى، قىرغىزىستان تاشقى ئىشلار مىنىستىرى ئايداربېكوۋ، تاجىكىستان تاشقى ئىشلار مىنىستىرى مۇھىددىن، تۈركمەنىستان تاشقى ئىشلار مىنىستىرى مەرەدوۋ ۋە ئۆزبېكىستان تاشقى ئىشلار مىنىستىرى كامۇلوۋ قاتناشتى. ئۆزبېكىستان تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ بىلدۈرۈشىچە، يىغىندا رايوندىكى خەۋپسىزلىك ھەمكارلىق مەسىلىلىرى بىلەن ئافغانىستان ۋەزىيىتى مۇزاكىرە قىلىنغان. ئۆزبېكىستانغا كېلىشتىن بۇرۇن قازاقىستاندا زىيارەتتە بولغان ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئو بارلىق دۆلەتلەرنى خىتاينىڭ ئۇيغۇرلارغا قىلىۋاتقان زۇلۇمىغا قارشى ئامېرىكا بىلەن بىر سەپتە تۇرۇشقا چاقىرغان ئىدى.